Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Alors, comme vous voyez, je vous accueille dans H.M France Bac, première, deuxième, troisième AS. Et on va continuer toujours la deuxième partie, ou bien la deuxième série de ces vidéos. Bien sûr, la première et la troisième, les liens alors dans cette partie on va continuer avec l'analyse de ce texte. On va puisqu'on a fait la lecture, on a essayé le mieux que nous puissions aider les élèves qui n'arrivent pas à faire une lecture efficace ou la corriger. Là, on arrive à les aider à la faire facilement. Là, on va bien sûr, puisqu'on a lu le texte, ça y est, alors on va faire une autre chose. On va voir maintenant les questions. Quel est le thème abordé dans ce texte? Quel autre sel contient l'eau de mer? D'où provient-il? Pourquoi le niveau de salinité est différent d'une mer à une autre? Quelle est la cause principale de la salinité élevée de la mer morte? Conduit à une érosion intense des roches. Le mot souligné veut dire dégradation, production, cassure. Choisissez la bonne réponse. L'auteur est-il présent dans le texte? Justifiez votre réponse. Relevez dans le texte quatre mots ou expressions appartenant au champ lexical de l'eau. Relevez deux procédés explicatifs utilisés par l'auteur et justifiez votre réponse. Transformez à la voix active. Les roches de la croûte terrestre sont transportées par les fleuves et les rivières. Proposer un autre titre au texte. J'ai suggéré d'autres questions, ils vont être posées sur les examens. À quel type appartient ce texte? Justifiez votre réponse. Relevez dans le texte des propositions relatives, puis mettez-les dans le tableau, qu'elle a la déterminative ou qu'elle a l'explicative. Le lien. À qui renvoie les pronoms soulignés? On trouve leur, on est, mesure. Les deux points expriment dans le premier paragraphe une définition, un exemple ou là une énumération. Relevez les termes par lesquels on a introduit ce procédé. Le procédé, les termes qui introduisent le procédé. Complétez ce petit extrait avec ce qui convient. À cause de, comme, ajoutant et. L'eau de mer comporte plusieurs sels, le chlorure de sodium, le chlorure de magnésium, le sulfate de magnésium et le carbonate de calcium, réaction physico-chimique. كل كيسيون حنشرحها وحدها مي افون سا راح نشوفوا احنا كيفاش نعرفوا لازمنا نعرفوا واش من تيب واش من كيفاش نعرفوا شوفوا الكلمات اللي راهم يتعاودوا هنايا كي شغل دي مو سبيسيفيك هكذا ماشي دي بيرسون ولا دي مو سبيسيفيك وكل شون ليكسيكال تاع لو تاع راح نشوفوا هنايا كي شغل هنا راه يديرنا كي شغل دي زانفورماسيون لو سافيفو كي شغل هنا راه يحب يعطينا معلومات واش هو ثاني هنا شوفوا لي شيفر ها 300 غرام 25 متر عندنا لي زاني كي شغل يعطينا هنا 100 مليون داني كي شغل مدينا اكزاكتومون 4 مليار داني كي شغل علاش راهو حاطينا معلومات بدقه دو فاسون اكزاكت راح نشوفوا هنا لا سورس تاعنا نشوفوا اسباس des sciences, espace des sciences. Par exemple, là, les fermiers chouillent, ils peuvent découvrir facilement les le type d'eau. Mais le chouin n'est pas à vous, je vais vous dire le paragraphe. Bon, c'est ça, mais je vais
ماشي دايما سي با توجور، يعني اون بو با، يعني كل تيكست وعندو لا ناتور تاعو، كاين اللي يخلص مع الاخر بكونكلوزيون، كاين اللي يخلص بعنصر، يعني ما نقدروش بصح حنا انا نعطي لكم لي ميثود. هذه لا ميثود الاولى اللي عطيتها لكم، هذيك لازم ديروها، ومن بعد باش تتاكدوا تروحوا تزيدوا تقراو هنايا. سيتوي ا شيفال سور لا جورداني اي لا باليستين لا مير مورت في بارتي. شوفوا هنا كي راه يمد لنا ها اون اي ميزور بري دو 300 غرام. شوفوا هنا كي راه يعطينا في المعلومات. ومن بعد مع الاخر رايحين نقراو لي كيستيون، لي كيستيون ثاني يعاونونا باش نلقاو لو تام تاعنا. يعني انديريكتومون هذه لا بارتي الاولى هذه تعاوننا بزاف باش نلقاو، ماشي تاع لا غرامير اللي سقسيو على غرامير، هذو اللي سقسيو على لا كومبريونسيون، نوعيه لي كيسيون، لا ناتور دي كيسيون، كيلي لو تيم ابوردي دون سو تيكست. بون لو تيم هنا كي يكون عندنا ارغومونطاتيف ولا اكسبليكاتيف ولا سقسيو على لو تيم، مي كي يكون عندنا تيكست ناراتيف ولا ما نسقسيوش. دونك هنا كيل اوتر سيل كونتيان لو دو مير. شوفوا هنا كي شغل راهو ليك يقول لنا على لاناليز، كي شغل راه يحلل يحوس على تحليل. هنا بوركوا لو نيفو دو سالينيتي اي ديفيرون، هنا شوف بوركوا راه يحوس على لا كوز، كيلي لا كوز، شوفوا راهو يحوس على لا كوز دو لا سالينيتي. هنا وراهم présent l'auteur est-il présent dans le texte alors ماهوش présent. يعني علاش هادو لي كيسيون كامل نقدروا نعرفوا بلي هذا واش هي لا ناتور تاعو. انا مانيش حابه نقول لكم واش هي حتى الاخر باسكو انا ديجا جي بوزي لا كيسيون على هذا. بون رايحين حنا نبداو بلا بروميير كيسيون. بون لو تيب رايحين عرفنا لو تيب، لا فيزي باينه ثاني، لا فيزي يعني كل تيب راه عنده لا فيزي تاعو، ما نقدروش حنايا نجبدوا فيزي من عندنا. هذا اكسبليكي يعني اكسبليكي ماشي خلاص قعدت هي هي. رايحين نبداو بلا كيسيون اون، كالي لو تام، بون كالي لو تام، الوغ كالي لو تام تريتي دون لو تيكست. خلاص عرفنا كيما قلت لكم واش هما الحوايج اللي راهم يتعاودوا بزاف. شوفوا هنا عندنا لوسيون، عندنا شوفوا لو كلوريور صوديوم، هذو كل شان ليكسيكال تاعو. بار اكزومبل ما فهمتوش نتوما، شوفوا لا فابور دو، نعاودو نوليو نعاودو نعاودو نحوسو نحوسو، لقاو لي زوسيون لي فلوف لي ريفيير. هنا شوفوا لا مير مورت، يعني رانا فاهمين دو كوا بارل لوتور، يعني هنايا راهي باين يعني على واش راوليك يهضر. يقدر هنا لو تام ابوردي سي لا سالينيتي دي مير، سي لا سالينيتي دي مير. شوفوا هنايا يعني نحوسو وين كاين سيل وكاين اوسيان، سيل اوسيان سيل اوسيان. الوغ كيما قلنا عندنا هنايا سالي، عندنا سيل، عندنا اوسيون، عندنا لا مير، يعني هو باين بين الكلمات اللي راه يعاود فيهم. الوغ لو تام تاعنا هو لا سالينيتي دو لو، ما نقدروش نديرو لوسيون، ما نقدروش نديرو لا مير، باسكو علاش هو راه يحكي على لو سيل، يحكي على لو سيل وعلى لا مير، ما نقدروش نديرو لا درنا حاجه هنا يعني راح يبيناليزي، ما كانش لازم تقول لوسيون تقول لو سيل في زوج. الوغ لا سالينيتي دو لو دو مير ولا لو دو دي يعني لو دو مير. بون رايحين نشوفو دركا لا دوزيام كيستيون، كيل اوتر، بون كيل اوتر سيل كونتيان لو دو مير، كيل اوتر سيل كونتيان لو دو مير. رايحين نحوسو وين راه يهضر. قالك حنا لوسيون كونتيان دو نومبرو سيل، يعني هنايا راه يهضر لك، قال لك هنا كيل اوتر، ها هنا كونتيان دو نومبرو سيل يعني بزاف لي سيل. عندنا لو بلوز ابوندون ايتون لو كلورور دو صوديوم، ومن بعد مي اون تروف ايغالمون، شوف لو بلوز ابوندون يعني لي متوفر بزاف هو لو كلورور دو صوديوم، ومن بعد ايغالمون ايضا كلورور دو مانيزيوم de sulfate de magnésium وعندنا وراه ou encore du carbonate de calcium. هذو شوفوا الوسائل استعملناهم، استعملنا également استعملنا le plus abondant، من بعد درنا لا فيركول، ومن بعد زدنا الاو ou encore، ميم وحدها ثاني صحيحه. الو عندنا هنايا نعاودهم
De nombreux sels, le chlorure de sodium, le chlorure de magnésium, le sulfate de magnésium et le carbonate de calcium. راحين نشوفوا دركا قال لك دو بروفيان. واش معناتها دو بروفيان؟ يعني منين جاو؟ شوفوا غير اذا ما فهمتوش نقولوا واش هي بروفيان. فيان هي هما نفسهم، بروفيان هي فيان، منين تجي، منين راح تجي هذه. راحين نشوفوا حنايا منين. Alors, d'où proviennent? Ils proviennent des. Alors, la provenance, le phénomène, dit l'acidité, de cette acidité qui conduit à une érosion intense des roches de la croûte terrestre. L'eau leur arrache leur sel transporté jusqu'à l'océan par les fleuves et les rivières. Alors, à cause des réactions physico-chimiques des roches terrestres, au moment de leur refroidissement, les sels sont transportés par l'eau des fleuves et vers les rivières et tout. À cause de l'acidité qui conduit à une érosion intense des roches de la croûte terrestre. Aussi la question suivante, pourquoi le niveau d'où provient. هنا شوفوا ما عندناش حتى دليل، مي شوفوا كشغل لازم تفهموا برك هنايا. هاي كوندوي، شوفوا مع الاخر، شوف ترانسبورتي جوسكا لوسيون لي سيل، هاهم ترانسبور. لازم تفهموا ولازم هنا تبداو دائما تقراو من الماجيسكول حتى البوان، من الماجيسكول سينو ما كومش رايحين تفهموا اطلاقا، باسكو انا نعرف لي لافي هضر يحكم لا فراز من النص. Alors, هنا راح نديرو pourquoi. هنا راح نقولو parce que ou là dans le but. شوفو هنا soit parce que ou là pour. خاطر pourquoi هذه تجاوب على زوج. Soit le but, soit la cause. Pourquoi le niveau de la salinité de sel est différent d'une mer à une autre. هنا راح on va répondre on va donner la cause. On va donner la cause. Alors هنا راح نشوفو la cause تاعنا. Alors, on va voir, on va analyser d'abord la question. On a pourquoi le niveau de la salinité est différent d'une mer à une autre. La réponse à quoi elle dépend, la salinité. On va lire, on va voir et on va voir les mots-clés à la question. Niveau de salinité d'une mer à une autre. On va le sel. L'eau des océans présente une salinité comprise entre 33 et 37 grammes de sel par kilogramme d'eau. En surface, les eaux de plus en plus fortes, les eaux de plus forte salinité sont situées sous les latitudes tropicales. De forte salinité. On a déjà la forte salinité. Latitude لاتيتود يعني في العرض في خطوط العرض الاستوائيه. دونك دون لي مير فيرمي او اون زون ميديتيرانيه، يعني اللي عندهم لا فورت سالينيتي يعني الملوحه الكبيره. وين جايين؟ جايين في هذه تحت العرض، خطوط العرض الاستوائيه، ولا دون لي مير فيرمي في البحار المغلوقه، ولا في لي زون ميديتيرانيان وين كاين حنا لا ميديتيراني وكلش. بون هنا كيما وينهم لي مير فيرمي، كيما هذيك نتاع قيلا قزوين ولا ما نعرف اسمها، وكاينه لا مير مورت، كاينه هذو، كاين بزاف لي مير فيرمي يعني مسكرين. راحين نشوفو نكملو، لازمكم تكملو. اون سيرفاس لي زو لي بلو فورت سالينيتي سون سيتوي، هاي حتى لهنا. ومن بعد دون سي ريجيون، يعني وين كاين لا فورت سالينيتي، ليفابوراسيون اي انتونس. شوفو فورت سالينيتي ليفابوراسيون انتونس، يعني والعكس. اون ريفانش لي بلوي رار، اون ريفانش يعني بالعكس
contrairement à les salinités les moins élevées sont situées sous les latitudes tempérées, yani fi khutut al-ard al-mu'tadila et en dessous des pôles, yani en dessous des pôles, yani fma ala balich kifach yqoulou lo تحت القطب واقيلا ولا دونك هذا هو شوفوا صافي واش هي لا سالينيتي نعاودوا نجاوبوا على هذا السؤال pourquoi وراه le niveau de salinité est différent d'une mer à une autre parce que هنايا la différence due au taux de l'évaporation des pluies si l'évaporation est intense cela cause une salinité élevée. Si, par contre, si l'évaporation est faible et les pluies sont abondantes, ça va provoquer la baisse de la salinité. إذا كان المطر بزاف راح ينقسم الملح و لكن بون ها نعاودها l'évaporation intense forte salinité. L'évaporation n'est pas intense alors faible faible salinité. L'évaporation intense et les pluies rares parce que علاش تكون تبخر يملح هذاك البحر والمطر ما كانش لي بلوي غار صافي هنا يولي مالح اذا كان العكس وكاينه لا بلوي الوغ هنا تولي ماهوش مالح رايحين نشوفوا دركا اون اوتر كيسيون كوندوي كيل لي لا كوز برينسيبال دو لا ساليتي ايلفي دو لا مير بون هنايا واقيلا كيل لي لا كوز برينسيبال دو لا ساليتي ايلفي دو لا مير مورت راحين نشوفوا هنايا لا كيسيون هذه قال لك علاش لا مير مورت عندها لا سالينيتي بزاف راحين نشوفوا علاش دوك نقول لكم حنا راحين نبداو نحوسوا راهي لا مير مورت ها هي ليك لازم تحوسوا لا مير مورت لازم لقيتوها لا مير مورت ها هي راحين نشوفوا ميزور ليفابوراسيون انتنس ها شوفوا لازم تقراو من حتى لهنا لازم ولازم تعاودوا تقراوها تعاودوا تقراوها حتى تفهموها تلقاو بلي هنايا ليفابوراسيون انتنس كيلكوني ا بي سي سون نيفو دو بري دو خلاص ها هو يهضر لك حنا ديجا هضرنا على ليفابوراسيون رايحين دوكا نشوفوا اون اوتر كيسيون قال لك هنايا لو كوندوي ا اون ايروزيون انتنس دي روش لو مو سوليني فو دير ديغراداسيون production ou la cassure. Il a fait un touche, il a fait plusieurs fois. Plusieurs fois. Il a fait un touche, il a conduit à une érosion intense des roches. هنا بيان سور حنا رانا نهضروا على لا ديغراداسيون يعني على حاجه ماهيش مليحه اللي تصرى في لي روش يعني في الحجار هذوك ولا لي روش يعني هذو هما كشغل لي روشي ولا الحجار الكبار هذوك هذه هي رايحين نشوفوا دركا 6 لوتور ايتيل بريزون دون لو تيكست حنا لا بريزونس تاعو راح تكون بجو ولا نو ولا موا ولا مون هنا بيان سور ما كانش حتى واحد هنا قال لك جوستيفي فوتغ ريبونس علاش لوتور ايلي ابسون باسكو ايلي اوبجيكتيف لازم حنا نديرو بلي ايلي ابسون ابسونس دو لوتور يعني ما كانش جو با دو جو با دو برونون جو ومن بعد راح نديرو بو باسكو ايلي اوبجيكتيف راحين نشوفو دركا لا كيسيون 8 7 قال لك غولوفي دون لو تيكست 4 مو و اكسبرسيون ابارتونون شون ليكسيكال دو لو كيما قلت لكم شون ليكسيكال جامي تبعدو بزاف ميم هنا ميم يعني لو بروفي كوريجي لك يعني صحيح بصح نهار تلحق للباك راهو ليك يحسب لك غير القريب بزاف الوغ il faut voir les mots les plus proches du champ lexical راحين نشوفو باغ اكزومبل لوسيون حنا واش قلنا لو شون ليكسيكال تاعش لو شون ليكسيكال دو لو راح نشوفو اوسيون راح نشوفو سيل راح نشوفو باغ اكزومبل نخليو هادو هما الاخرين هما مش شون ليكسيكال بصح نشوفو عندنا لا فابور دو عندنا باغ اكزومبل عندنا باغ اكزومبل نحوسو ليسونسييل نحوسو لا مير مورت وراهي mer fermée évaporation نحوسو غير الحاجه القريبه
ومن بعد نحبوا باغ اكزامبل اذا كان هذاك الباراغراف ما عندوش بزاف الكلمات رايحين حنايا واش نحوسوا معليش نديروا هذا الكلوريد دو صوديوم نديروا كلوريد دو مانيزيوم بصح اذا احنا عندنا هذو نحكموا اوسيون فابور دو نحكموا ما نديروش باغ اكزامبل اكتيفيتي فولكانيك ولا نو نحكموا باغ اكزامبل هنايا لوسيون فلوف ريفيير راحين نشدو شي واحد ثاني لي بلوي غار راحين نشوفو ليسونسييل الجماعه اللي بغيتو يعني باش تخدمو على جلبك دائما تكونوا غراب ايفابوراسيون مير مورت هذو هما لو شون ليكسيكال تاعنا راحين اون بلوس راحين نشوفو لا كيسيون سويفونت Relevez deux procédés explicatifs utilisés par l'auteur et justifiez votre réponse. Bon, les procédés, on va l'énumération. Bon, on va l'énumération. 1, 2, 3. On a des éléments. Alors, l'énumération. On va aussi la fonction. Voilà, une forte. On va aussi comme elle est. On va aussi. Alors, on a la fonction qui libère une activité volcanique qui libère de la vapeur d'eau. C'est une fonction, yani muhimma tao. On a par exemple l'énumération de la vapeur et d'autres gaz. Par exemple, on a la mer morte, on peut dire la dénomination, yani tsmiya, on peut نشدو هذه كامل نديروها illustration ولا exemple. Alors هذه هي يعني هذا مكان هنا l'analyse qu'on est ABC يعني رانا نديرو في التحليل سي l'analyse كيما كاين هنا الارقام هذو لي شيفر هذو نقولوا illustration يعني مدلنا مثال بالارقام والاسماء وهذيك هذا كامل illustration نقدروا نشدو هذو برك ثاني illustration هنا عندكم ان تيتر ان ريلاسيون افيك لو تيم واش هو لو تيتر تاعنا بار اكزومبل هنا رايحين واش راح نشوفوا لو تيم تاعنا واش هو هو لو ولا لا ساليتي دو دي اوسيون راحين نشوفو لو تيب تاع واش هو اكسبليكاتيف راح يجاوبنا على بوركوا ولا راح ولا راحين المهم ولا فيزي تاعو اكسبليكاتيف راحين ندخلو هادو كامل مع بعضهم يعني راح نشوفو ليكسبليكاسيون نقدروا نقولو اكسبليك ليكسبليكاسيون دو لا ساليتي دو لا مير ولا دي اوسيون ولا راح نديرو بوركوا لا مير بوركوا يعني لا ساليتي دو لا مير باغ اكزومبل راحين نقدروا نقولوا ولا بوركوا لا مير ايتيل سالي ولا راحين نديرو المهم هذا هو كامل راحين نروحو كامل دي زانفورماسيون سور لا ساليتي دي مير c'est quoi la salinité ou là c'est quoi pourquoi la mer est-elle salée la cause de la salinité des mers هذه هي يعني كامل لازم تكونوا عندكم علاقة مع لو تيم مع لا فيزي هي اكسبليكاتيف ومع لو تيب هو اكسبوزيتيف يعني راح نديرو بوركوا كان ولا دو بروفيان لا سالينيتي دو لو منين جات كالي المهم هذو كامل التيتر خاطر علاش كون نديرو لا ساليتي دو لو راح نديرو تديو نصف العلامه ولا ميم با كالي دير زيرو تحب دير باغ اكزومبل لو دو مير ثاني زيرو كي لازم دير واش معناتها وين راه هذا لازم تبين له واش من نوع تاع النص وتبين له واش من واش من نوع تاع لا فيزي تاع الهدف اكسبليكي لا ساليتي دو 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 لا مير ولا دي زوسيون ولا بوركوا لا مير ايتيل سالي هذو يقدروا يحسبوهم لكم صحاح راح نروحوا لي كيسيون لي خدمتهم انايا لي ريبونس تاعنا عندنا هذه À quel type appartient ce texte? Justifiez votre réponse. Le type expositif.
l'absence de l'auteur, les procédés explicatifs, les contenus de conférence, avec la fonction, l'analyse, la dénomination. On a la nominalisation, qui est l'évaporation est intense, avec la nominalisation. On a, pardon, qui libère de... On a relevé dans le texte des propositions relatives, puis mettez-les dans le tableau. On a relevé comme ça, qui libère de alors qui m'a donné la leçon à la déterminative ou l'explicative. Alors qui libère de la vapeur d'eau et d'autres gaz. Est-ce que est-ce que elle est déterminative ou la explicative? Parce que avec un déterminatif, si on la supprime, elle va déformer le sens de la phrase. La phrase alors, une forte activité volcanique qui libère de la vapeur d'eau et d'autres gaz. Alors, une forte activité volcanique, on structure. Tu lis une phrase insensée. Alors, c'est déterminatif. Alors, on voit une autre. Il y a déjà deux barques dans le texte. Qu'elle connaît, bon, l'évaporation intense, qu'elle connaît, a abaissé son niveau de près de. L'évaporation intense a abaissé son niveau de près. C'est normal. إكسبليكاتيف. إذا ما إذا ما فهمتوش راح نتحوسوا في سواء إذا قدرت يعني ما نوعدكمش إذا قدرت ندي لكم لا فيديو تحامل تحت إذا ما قدرت شرحوا بك البلاي ليست راح تلقاوها راح نشوفوا هنايا لي برونو أنا حبيت ندي لكم لي برونو باسكو توجور نسقسيوا عليهم ها راهم عندنا أكي أونفوا لي برونو سولي وين راهم عندنا أون وعندنا لوغ وعندنا Bon, rien chauffons de l'eau. Mais on trouve également du chlorure de magnésium, du sulfate. Est-ce que Hnaya, quand on goulou par exemple, Blihna, nous, est-ce que Hna, Rohna, ou Dana, l'analyse, le Bharo, ou Chfna, ou Chimnia, Mnahit, Kouan, Ménage Hnaya. Alors Hna, l'azmi, qu'on kishol, Wahed, déjà de l'maloumata, ou Chol, Talin. Alors Hadei, qu'on un savant ou un expert. يعني يقدر يكون هكذا نقدر نعوضوه ان اكسبير ان سافون لي سبيسياليست يعني المختصين في هذاك المجال حنا خاطينا ماشي حنا اون مونج ولا اون ماشي حنا نقدروا حنا بار اكزومبل كيما نديروا اون مونج نقدروا نقولوا حنا نو لي جون ولا صح هنا اون تروف ايغالمون شكون اللي راه يل تروف لي سافون اللي راهم يديروا في التحاليل تاعهم ولا اخر راح نشوفوا لور سيل لور سيل على من تولي راح نحيو نحيو هذو لوغ نديرو لي سيل دو خاطر لوغ هي تاع لي سيل تاع من سيل تاع من نحوسو على كلمه في البلوريال باسكو هذا الاس تاع هذا واللور هذا ثاني لازم لي حاجه بلوريال لور سيل وين هذو لا لا لور بون نبداو نقراو منها لازم Cette acidité conduit à une érosion intense des roches de la croûte terrestre. Chauffe-vous. Des roches de la croûte terrestre. Donc, des roches, l'eau leur arrache leur sel. Le sel de qui? Des roches. Rouhul Y terna. On est mesure. هذا سوي يعوضنا مكان ولا يعوضنا كومبليمون دوبجي انديريكت نديرو هنايا اون ميزور نديرو اكي ولا نديرو او اون ميزور او حنا عندنا مكان اون ميزور دون لا مير مورت يعني هذه ولي على لا مير مورت روحوا شوفوا في لي كيستيون هذو بوزي او باك تلقاو الاي غريك اكي رونفوا الاي غريك لازمكم تتعلموا راحين نشوفوا هنايا هذه اكي اون فوا لي دو بوين شوفوا هاو لي دو بوين شوفوا كونتيان دو نومبرو سيل راحين هنا بيان سور باينه هذا ومن بعد هذا ومن بعد هذا ومن بعد هذا الو واش رانا درنا درنا عناصر 1 2 3 4 واش معناتها هذه سي لي نوميراسيون ديفينيسيون لا اكزومبل ولا انيميراسيون سي لي نوميراسيون
قال لك غولوفي لي تيرم وينهم لي جاو هذا ومن بعد هذا و اونكور وعندنا لا فيركول ما نهضروش عليها. الوغ هذو هما لي تيرم بار ليكيل اون انترودوي يعني بدينا بهم هذيك الوصمة لينيميراسيون. عندكم دركا كومبليتي سو بوتيت تيكستري افيك سو كي كونفيان. عندنا ا كوز دو هي لا كوز كوم ثاني لا كوز كاين لا كوز كاين لا كومباريزون دونك نشوفو حنايا اجوتون يعني زياده شغل لينيميراسيون. عندنا اي لو دو مير كومبورت بليزيور سيل كوم لو كلورور دو صوديوم. الوغ هنا سي ليكزامبل. الوغ هنايا عندنا كوم لو كلورور دو صوديوم لو كلورور دو مانيزيوم. يعني شوفوا هنا كي شراو يعطينا مثال كوم لازم نفهمو. ومن بعد عندنا هنايا رايحين نشوفو هنا من بعد رايحين نزيدو مانيزيوم وعندنا لو سولفات دو مانيزيوم. هذا ثاني عنصر كيما هما صافي رايحين نديرو هنا اجوتون ولا نديرو اي بصح كون نديرو اي هنا نولي لازم هنايا بليتو. دونك لو كلورور دو صوديوم لو كلورور دو مانيزيوم اجوتون لو كلورور اجوتون وراهي اجوتون لو سولفات دو مانيزيوم اي لو كربونات دو كالسيوم. نخلصو باي احسن. رايحين من بعد نشوفو لي رياكسيون فيزيكو كيميك خاطر هذا لازم تتعلمو ديروه خاطر هو لو ريزومي. هنا دي رياكسيون احنا عرفنا بلي هادو لي كوز ا كوز دي رياكسيون فيزيكو كيميك. لو دو مير كومبورت بليزيور سيل كوم لو كلورور دو صوديوم لو كلورور دو مانيزيوم ajoutant le sulfate de magnésium et le carbonate de calcium à cause des réactions physiques et chimiques. هذا هو لو ريزومي تاعنا. تقدروا حتى تحطوا له تبدلوا فيه غير شويه وتحطوه في الريزومي تاعكم. خلاص نورمالمون حنا رانا خلصنا مع هذه لا بارتي. استناونا في لا بارتي الجايه.